اینجا دفتر مرکزی رادیو زودیست و شما برنامه خبری رو تماشا دارید. شعله گلخواجه هستم. سلام. نخست مرور میکنیم به سرخط برنامه امروز 11 دکبر. محله معلق و 101 مشکل تقریبا 3000 نفر ساکن محله نعمت قربایف که هیچ کجا ثبت نام نشدند. خیلی به بیمارخانه قبولمون میکنن. یک کودکمون یگون دولت یگون جای کار قبول میکنن. دوستی اوکراین و روسیه به پایان رسید. پیترو پوراشنکو با امضای خود پیمان همجواری با روسیه را به کار نمود. این بخش از استراتژی ماست که هدف آن خط روابط با گذشته مستملکاوی و سمتگیری به طرف اروپا می باشد. 6000 تن فروش در 9 ماه سال جاری. وزارت کارهای داخلی تاجیکستان شماره زنان سبکبار را در کشور معین کرده است. 18 سال زندان برای قتل نبیره. دادگاه ولایت ختلان حکم هاجرای اشور و ساکن 58 ساله نویه عبدالرحمن جامی را اعلان نمود. اشور و مهلت جزا را در زندان نظامش سنگین پسی سر خواهد کرد. تفتیشات گفته بود پیرزن کودک را به کانالی که از آنجا آب میگذشت برده و در زیر لای گورانده است. کشتار بیروجان 3 ساله 12 سپتامبر امسال رخ داد. جسدش را بعد 6 روز پیدا کردند. هاجرای اشور و مادر کلان بیروجان به مفتشان گفته است که از جنجال و نافرمانی کلین خانواده به داد آمده بود و میخواست از این طریق انتقام بگیرد. شهروندان بی‌حقوق و ساکنان هیچ کجا در یک محله پایتخت تاجیکستان صدها خانواده زندگی میکنند که رسما در هیچ کجا ثبت نام نشدند. فرزندانشان شهادت نامه ندارند، کمک طبی نمیگیرند و حتی از حق رای دهی در انتخابات محرومند. ساکنان محله مذکور میگویند ارزی آنها به گوش مسئولین نمیرسد و نمیدانند که چنین وضعیت تا کی ادامه خواهد کرد. براد یوسفی در این محله بود. حدود 3000 نفر ساکن کوچه‌ای در هیچ کجا ثبت نام نشده نعمت قربایف ناحیه فردوسی شهر دوشنبه به اصطلاح در هوا معلق زندگی میکنند. آنها میگویند محل زیست آنها را که با محله گلبوته دوشنبه همشفت است تنها به خاطر جمع آوری انداز و پل آب و برق غیر رسمی به کوچه نعمت قربایف وارد کردند. اما در اصل منزل‌های آنها سند ثبت نام ندارد و در هیچ کجا ثبت نام نشده است. ما مشکلی ما نمی که نه چندین سال شد ما در اینجا در زندگی میکنیم، نه قید میگیرن ما، نه این استودیو کنم 3 تا استودیو دارم در بدر آبشت میدم که 200 سوم بتم یک جا قید بگیرم، اینجا سوم بتم که جای یک جا قید بگیرم، همه جا داو دارم یک جا قید نمیگیرن 3 استودنتی مرا. ساکنان این کوچه غیر رسمی برای در شناسنامه‌شان مهر مکان زیست گرفتن به خویش و تبارشان در دوشنبه مراجعت میکنند و یا برای مدت معین پول پرداخت میکنند که آنها را در منزلشان به قید بگیرند. پول میدهند و در دیگر منزل‌ها خود را به قید میگیرند تا نفقه‌شان را حتی بگیرند. این اینجا در قریب 15 سال میشه زندگی میکنیم. در هر جا 300 سوم 200 سوم در هر خانه میتیم و قید میمونیم، یگون کارمون بود میکنیم. اینجا در بی داکمنت زندگی کردیم. فرزندان این محله دوشنبه نمیتوانند با ثبت نام در منزل زیست دائمیشان شهادتنامه تولد و یا شناسنامه بگیرند. آدرس گلبته می نویسه، گلبته نالوگ می سپاریم، سوید می سپاریم، همش میگیرن. آنه که خوای یگان جدا ما وای کردن نمیتونیم، اینا کارم درآمدن نمیتونیم. مسئولان این محله میگویند منزل‌های زیستشان در گذشته بستانسرای تابع مقامات اداره راه آهنی تاجیکستان بوده است. اکثرا گریزه‌ها از منطقه ولایت ختلان این بستانسراها را خریدند و سبب تا امروز در یگان اداره منزلی همچون منزل زیست ثبت نام نشدن این محله اکنون حدود 3000 ساکن را مقامات حکومت ناحیه فردوسی دوشنبه نیز محض بستانسرا ثبت شدن محله شرح می‌دهند. در را با پول حلال خود خریدیم. لکن ما متاسفانه سال 97 روی آهن عجامت ما دستکشی کرد. دیگه ما را در یگان قید یگان رو نیستیم. یگانه کارمند راه آهن تاجیکستان که از زمانهای شوروی در این محله زندگی میکند در دهها اداره‌های بلندپایه را کوفته است که محله و منزل‌های زیستشان را رسما به قید گیرند، اما همیشه جوابی رد گرفته است. Люди не могут получить справку. Женщины не могут родить без волнений, без... одамон справка гирифта наметавонанд, занҳо роҳат таваллуд карда наметавонанд ба хотире ки дар зоишгоҳ справкаи қайди маҳалли зист талаб мекунанд.
сокинони ин маҳалла ҳамзамон бо радиои озодӣ ба мақомоти ҳукумати ноҳияи фирдавсӣ ва шаҳрдории душанбе низ муроҷиат карданд ки мушкили сабти номи манзилҳо ва маҳаллаашонро ба дигар мақомоти масъул расонанд ва ҳал кунанд. баъди як ҳафта аз гузориши радиои озодӣ мақомот нафақаи сарбози маълул дар вилояти хатлонро барқарор карданд. ҷамшед гулов 17 солин ҷониб рӯи бистар аст ва моҳи октябр хонаводаи ӯро дар бораи қатъи 150 сомонӣ нафақапулӣ хабардор карданд. сабаб низ ин буд ки ҷамшедро аз ташхиси дубораи тиббӣ нагузаронданд. ҳамкорони мо дар ин бора гузориш таҳия карданд. дар натиҷа на танҳо нафақаи ҷамшед гулов барқарор шуд, балки дараҷаи маъюбии ӯро ки дуввум буд боло бурданд. мақомот ваъда доданд ки аз соли нав ба ин сарбози маъюб ба нафақаи дараҷаи якум таъин мешавад. наздикони ҷамшед гулов мегӯянд ӯ ҳамагӣ пас аз 4 моҳи сарбозӣ ба бемористон интиқол ёфта аз роҳ гаштан монд. соли 2010 баъди як ҷарроҳии миён дигар ҳарф назад. рӯ меорем ба мавзӯи дигар. Парлумони Украина лоиҳаи қонуни лағви иҷрои созишномаи дӯстӣ, ҳамкорӣ ва шарикии Украинаву Русияро ба тасвиб расонд. лоиҳаро президенти Украина Петро Порошенко дар ҳоле ба парлумон пешниҳод кард ки Русия 3 киштӣ ва 24 малои украиниро дар тангнои Керч тирборон ва боздошт намуд. мақоми таҳри қонун ҳамчун фаврӣ арзёбӣ шуд. мавзӯъро Хиромон Бақозода идома медиҳад. президенти Украина Петро Порошенко ба қонуне имзо гузошта паймони дӯстии кишвараш бо Русияро хотима бахшид. раҳбари Украина дар изҳороти ин иқдомро шарҳ дод. худдорӣ аз тамдиди паймони дӯстиро ҳамчун ҳодисаи алоҳида баррасӣ накунед. ин бахше аз стратегияи мост ки ҳадафи он қатъи равобит бо гузаштаи мустамликавӣ ва самтгирӣ ба тарафи Аврупо мебошад. паймони дӯстӣ ва ҳамҷавории Украина ва Русия 31 март ба поён мерасад. 6 декабр вакилони мардумии Украина ба хулосае расиданд ки аз тамдиди паймон худдорӣ мекунанд. паймон дар соли 1997 ба имзо расида бар пояи он Русия ва Украина ӯҳдадор шуданд ки тамомияти арзии ҳамдигарро эҳтиром намуда тағйирпазир набудани марзи муштараки миёни ду кишварро тасдиқ мекунанд. дар ин санад ҳамчунон гуфта мешавад ки ду кишвар равобити байни ҳамдигариро бо эҳтироми соҳибистиқлолӣ ва ҳалли ихтилофҳо тавассути васоили осоишта бидуни истифода аз нерӯ ташкил хоҳанд кард. нерӯҳои ҳукумати Украина сар аз моҳи апрели соли 2014 дар шарқи ин кишвар бо ҷудоихоҳони рӯ ба Москав даст ба гиребон ҳастанд. пеш аз он Русия нимҷазираи Қрими Украинаро ишғол ва ғайриқонунӣ ба қаламрава шомил кард. Москав даст доштанаш дар умури дохилии Украинаро рад мекунад, вале дар моҳи ноябри соли 2016 додгоҳи байналмилалии ҷиноӣ низоъҳо дар шарқи Украинаро муноқишаи байналмилалии мусаллаҳона миёни Украина ва Федератсияи Русия унвон кард. бармегардем ба мавзӯи Тоҷикистон. як умури вазорати корҳои дохилии Тоҷикистон шумораи танфурӯшонро дар соли ҷорӣ ҳазорҳо нафар нишон додааст. қаблан ин ниҳод теъдоди дақиқи танфурӯшонро эълон намекард, ҳарчанд пайвастан наворҳоро аз ҷараёни баргузории амалиётҳои махсус ба намоиш мегузошт. фоҳишагӣ дар Тоҷикистон аз рӯи кодекси ҳуқуқвайронкунӣ маъмурӣ муҷозот мешавад ва дар сурати такрории ин амал то 15 рӯзи ҳабсро пешбинӣ менамояд. Сарвинози Рӯҳулло умури танфурӯшонро дар даст дорад. бинобар як омори расмӣ дар Тоҷикистон 80% занони бадахлоқ аз 30 сола боло буданд. мақомот аз афзоиши теъдоди занони бадахлоқ дар 9 моҳи охир хабар медиҳанд. дар ин муддат ҳудуди 6000 зани танфурӯш сабт шудааст ки 400 нафар бештар аз соли гузашта аст. мақомот мегӯянд бархе аз ин занон ба такрор ба ҷиноятҳои ахлоқӣ даст зада исмашон дар ин феҳрист нав нест. аз 6000 зани бадахлоқ 32 нафар духтарони ноболиғ ва ҳудуди 1500 ҷавондухтари аз 18 то 30 сола буданд. маъмулан мақомот омори дақиқи занони бадахлоқро расонаӣ намекунанд. афзоиши теъдоди занони танфурӯш дар ҳолест ки солҳои ахир мақомот пайваста ба хотири пешгирии ин раванд иқдомҳои зиёдеро пиёда мекунанд. аз ҷумла вазорати корҳои дохилии Тоҷикистон ҳам бо роҳандозии рейдҳои махсус аз боздошти гурӯҳии занони танфурӯш хабар дода буд. аз ҷумла ҳукумати Тоҷикистон хостори муҷозот шудани мардоне шуда буд ки аз хизмати ин гурӯҳи занон истифода мекунанд. як ҳафта пешам парлумони Тоҷикистон барои ташкили фоҳишахонаҳо ҷазо пешниҳод кард. бино ба тағйироти нав дар кодекси ҷиноӣ касе ки бори дуввум барои ташкили фоҳишахона дастгир мешавад аз 5 то 8 сол аз озодӣ маҳрум хоҳад шуд. аммо таҳлилгарон мегӯянд пешгирӣ аз афзоиши бадахлоқӣ миёни занон мақомотро бояд бо таваҷҷӯҳ ба омилҳои рӯ овардани онҳо ба чунин корҳо барномаҳои
نیروهای مخصوص و فراگیر را راه اندازی کنند. در گذشته هم تلاشی با کار تامین کردن این گروه زنان انجام شده بود، اما با گفته جامعه شناسان هنوز نتیجه خوبی به بار نیاورده است. زایران برخی از جوانان توجیک میخواهند به شهرداری دوشنبه مانند باشند. پیروی به آرایش موی رستم امامعلی اکنون صفیانهایی را که با موی زیب داده شده میگردند بیشتر کرده است. درباره این نوع آرایش موی تایری سفر گزارش میدهد. رمضان وقتی به واخوری یا چاره‌بینی های مهمی دانشگاه می رود مویش را مخصوص می آراید. نمیتونیم که هر روز مثلا خدمو این پیچوسکه کنیم. باشکی تو نه تنظیمگری موی سر نباشه ما خدمو نمیتونیم ده. هر روز سیدن. به فرق از روزهای دیگر در چنین روزها او مویش را یک طرف و بلند می کند. مویهایش را باید یک خطی روشن از هم جدا سازد. این نوعی آرایش موی میان همسالان رمضان حالا مد شده است. کی رئیس شهر جوانه چون پیچوسکش هم خیلی همه مثال بوده. شکدم که به هوای چی میکنم. چون این آرایش دادن موی به گفته رمضان بیشتر از همه با لباس رسمی شیم و کاستیوم زیباست و معمولا دانشجویان و کارمندان جوان نهادهای دولتی موی خود را چون این آرایش میدادند. با این شکل زیب دادن موی در میان همسالان رمضان چون آرایش موی رئیس شهر رستم امامعلی معروف است. جوانی که از رستم امامعلی رئیس شهر دوشنبه پیچوسکه که میبینن حقانی زیبنده است. عبدالله در یک سرتراشخانه مرکزی کار میکند. میگوید در یک روز موی سری تا 4-5 نفر را چون این می آراید. نرخ این نوع آرایش موی بلندتر است. جوانایی میبینن کمتر موی سرشون پسته به همونان میکنیم. خیلی با میفهمونیم که مقصد بلندتر کننده موی سرشون کمتر بلندتر کنن بعد خودمون طوری میکنیم مقصد چی میکنیم. چهره شهردار دوشنبه رستم امامعلی هم یکی از فرزندان رئیس جمهوری تاجیکستان چند سال اخیر بعد از تعیین شدنش در مقام کلیدی پیوسته رسانه‌ای می شود. در نشست و جلسه ها اکثرا رستم با چنین نوعی آرایش موی ظاهر می شود. و یگانه پیستپز در شهر کلوب نیت دارد این نوع تجارتش رو رشد بدهد. صاحبکار جوان مطمئن است که پیتزاهای او مشتریان زیاد خواهد داشت زیرا موافق طبع فرمایشگران آماده می شود. گزارش محمود جان رحمتزاده را در این باره کیو مرسیاتام تقدیم می کند. مردم کلوب به پیتزا و گامبورگر عادت می کنند. چونین گمان دارد نسیم جان که یک سال پیش این گوشه پخت و پز را باز کرد. کلین اول نبود راستی. بعد مردم یا نمیدونستند یا تصور نمیکردند. ته جای ها به پخت و پزهای خارجی با شبهه می‌نگرند. جای طعام‌های محلی را برای بیگانه خالی نمی‌کنند. نسیم جان ذوق مردم اینجا را خوب آموخته به طبع آنها پیتزا می‌پزد. یادم فقط همین گوشتی باشه، کالباس هم خیلی چیزا باشه، همیشه بسیارتر شوقمندم. اینجا 6 نوع پیتزا می‌پزند اما مشتری ها نام آنها را نمی‌دانند. به نرخ نگاه کرده فرمایش می‌دهند. ساربان بار اول با تشویق یک دوستش به پیتزا خانه آمد و حالا از مشتری های دائمی است. وقتی من پیتزا رو دیدم گفتم این چپاتی تاجیکی خودمون است. بالاش در گوشت سیر ماندگی. بعد که خوردیم مزه و لذتش دیگه است. نسیم جان میگوید که تجارتش روز به روز گرمتر می شود. پیتزاها را از 35 تا 45 سومانی می فروشد. برای بیشتر کردن مشتری ها فروش گامبورگر را هم به راه مانده است که یک دانه آن 12 سومانی نرخ دارد. سومو در ترکیه و داماسکو در دیگر دولت ها کار کرده اومدگی بدن. مقصد شاگرد ایستاده یاد گرفتیم همین هنر رو. حالا ساکنان از خانه هم پیتزا و گامبورگر می خواهند و بدون پرداخت های علاوگی ماشین آن را تا فرمایشگر می رساند. با این مطلب برنامه امروز را انجام میدیم. با خبرهای بیشتر شما میتوانید در وبسایت ما www.azadi.org آشنا شوید. صفحه های ما در شبکه‌های اجتماعی فعال است. اگر خواستید نوارهای ویدیویی رادیو آزادی را تماشا کنید پس به کانال ما در یوتیوب با نام آزادی ویدیو ابونه شوید. فراموش نکنید فردا نوید بامدادی صبح بر وقت تقدیم شما میگردد با خبرهای نوترین. تا ملاقات بعدی خدا نگهداری هر یک شما عزیزان باشد.